مسيرة الله والقرآن ما تهزم، أركانها الشامخة ما تقبل التقزيم. من يعرف الله ما يعرف دروب الهوم، مو من توثق بحبله من حنان الضيم. يا شوقنا للمعارك رعدها ينهار، شوق الهوايم لماها شاربات الهيم. هات الخيارات يا مقدام وتقدام، معك معك ما رجعنا للورا مليم. حتى العرب والعجم تفهم وتتعلم إن المسيرة مسيرة رب إبراهيم. حنا لها السم الأرقم من طغى ودغان، نسقيه كأس الندم ونحطمه تحطيم. مسيرة الله والقرآن ما تهزم، مكانها الشامخة ما تقبل التقزيم. ترسخت في صميم أرواحنا والدم، صارنا والإباء والعزم والتصميم. طوفانها بيض بالأرض والعالم، وراية الله نرفعها بكل قليل. يا شوقنا للمعارك رعدها ينهار، شوق الهوايم لماها شاربات الهيم. من يعرف الله ما يعرف دروب الهوم، مو من توثق بحبله من حنان الضيم. يا شوقنا للمعارك رعدها ينهار، شوق الهوايم لماها شاربات الهيم. إن شاء الله عز وجل. الخيارات يا مقدام تقدم، او متواجد بيناتنا او خارج المنطقه، حاس انه اذى القريه، انا بتمنى انه يغادرها بسلام. هاي واحد. اثنين، فوضى السلاح اللي موجودة بهذه القرية بدها تنضبط باي شكل كانت، حتى على اعلى المستويات. رح نبحث هذا الامر. كأس الندم ونحطمه تحطيم. مسيرة الله.